حلال نوغو نوغدي ايغا انغا ندا دانسان ايو او غالا نوغو تلما ما يتوبت كينا نلح دول كيغير اصو صودا اسيقو مدحوين اشيكتي وادكو عيب ويكو عيب او بدونان وحانا قبسان دونتا سيوه زمو الجمع ويوضونا دوبر دوبر كينسو اهدين دونان سو ماد قران كيو يركي اسلويني لئي متكبر نمدا انا حدا ما انشيكي إلما فرعون محارو بحي فرعون ياك كبير بدنا فرعون محولي جري أن ربكم الأعلى ربي جين السراي واني أسقوك إنه إلهي مو ينعدك لأدونك لا إله غير الله أسق مو ينعدك لأدونك لغو عابدين أسقوك فرعون أيو اسم هذيي ويري أن ربكم الأعلى ما عاس بي ما أنت شاكتان بل نقنك فرعون نقنك المحوكو كل دويني هاي بل ننقف إسلام الروين ونوكي كقاتو nin gaalana kaaga horeeyo munaafaqnimada xalana dhexdi kula sheekeysta oo dhulki Soomaaliyeedan wada xaraashaya oo Itoobiyaankii asag 2013 ka keenay maanta adiga dusha ka saaraya oo hadana kula toobad keen Itoobiyaan la safantahay bal waxaan oo kala dhigta dhiga loo dara wal iska dhiciya dawladnimada habaabaado nin walba reerkiisa haraadsado budlaan meeshada xukunto anaga iyo nimankaana anaga oo isaysan qiyaamaha tagi doona adduunyada ayadoo gudoomin ya rabbi samada noo furan leenahay anaga reer fircoon oo isna socono digil mir fowaa wax samada garaacayo naga fur janna iyo jahiima meeshada kala geeyayna kala geey waa isku soo goonay mariyo dhig la ayay soo kala furanay kuwaana daalimiintii waa adiga ku in kiray anaga na dulminayay waa isku soo adduun iyo aakhir beelnay albaabka naga fur anaga dhihi toone Soomaalka dhaxdeen ka baxdo Cornel Gelle su'aasha kale aan ku weydiinay waxay tahay waa maxay 1500 askari oo weerar soo qaaday oo macnaheedu daqiiqada lagu jabiyay oo meedadkii dhulka daatsan maxay tahay sababtaas hadii yaani nin gartaa ma guuleysto waligaaga fiiri ha ku tashan dhul aad ugu heysinaysaa dhul aad ugu aadan lahayn dhul adiga aadan lahayn waligaa ha ku tashan ilaa si joogaysid ha ku tashan Mareykan ba Afghanistan daraar aad ka soo baxay Taliban gacanta oo qaato wiiro waa ka dulkooda heestaan marka niman dhalinyar la soo dhalinyar maxay ku tabeeb loo soo xiray oo la soo lugooyo hub loo soo dhiibay inay ku baabaayaan taasi ay soo laba yaani mid nool iyo mid inta isma weydiinayaan waxaas wax ka darna iimaanaya way ku jabi doonaan haday dagaal isku dayaan dayar baa loo yahay haday aan dibin dabi kale keenan dayar baa loo yahay waxay ku jabeen daalimnimada qaynimada beenta iyo qiyaaliga iyo barbagaandada hoteladan xamar ay fadhiyaan ma waxa waayahan badatay unuka hiraabaan la dhahaa ma kirtaadaan soo noqayna aasaan ku soo laba jibaarayna Cabdi Casiis lafta garan muga Itoobiyaas la soo safti naba digli mirfil jaajuusina ay noqdeen waa kuwiin Itoobiyaanka keenaya waa ayaga Itoobiyaanka nookeen markay inay ku jabayaan wiilashan waxaanu noo daalimiinta ah xaraanta ayaga ay soo direen inay ku jabayaan ma laba calaaba isweydinaysaa adiga ku weydiyo may laba isweydinaysa ma jiro way ku jabi doonaan siyaasad ahaan ay u jabi doonaan dhaqaale ahaan ay u jabi doonaan ciidan ahaan ay u jabi doonaan wixii federaalka ay ugu jiro 12,000 askari way ka soo baxay hadii dawladnimada deesaal ay ku sii socoto ya Cabdi Cali Xasan lafta garan wixii uu yiri dawladnimada waa heshiis bulsho hadii la waayay nin walba reerkiis dib ugu laabto waa run anigu nuu hadal la qariyo ma aqaano hadal runtaan ka sheegaa hadii halka la i jarjarayo oo qori BKM sujuudaas la iga saareen waan dhimanniho ma garatay waayo waxaan ogahay runta sheegay uu yiri Maxamed sallallahu alayhi wasallam walaw kaana marra haday qaraarta xitaa ilaah baana dilana nooleeya asaga su'aashana weydiya asaga qiyaama iyo janni iyo naar ma loo kala hay rabbigina awurtay asaga adduunkan xukuma runta maxaa looga leexdeeyaa nimankan qabyaalad cad bay ku socdaan dawladnimada markaa ay ugu qabsadaan kufsi iyo dhac iyo boob iyo musuqmaasuq iyo qashin iyo balaayo iyo abaar iyo gaajo iyo jin iyo timaada nin ayaga aanan ahayn oo daalad ama qof kale haduu yimaadana way ficilan madaxtooyada kugu soo daadeen aasaan anay kugu soo daadeen ay kuleeyeen maxay waji leeyeen dadkan niyo inay jabayaan marka ilaahay garabkooda uu ka baxayaan niyo daalimnimada ay ku socdaan eegniyo ma garatay daalimnimada ay ku socdaan wadaniyada maxay tahay wadaniyada dalkan xurma Itoobiya kaligeed maxay tahay Itoobiya haday dhul hay waa sax Itoobiya dhul Soomaaliya Soomaali galbeed leeyahay haysta Itoobiya anaga Itoobiyaan ma nihin sinji iyo farcana nooma galo Kenya dhul bay haysta Kismaayo way joogtaa Kenya waana tii badan ugu haystay farmaajo markuu joogay nin habiya ma aragti oo farmaajo garab ku siinayay oo dhahay xitaa yaani garab ha lagu siiyo Kenya dhul bay naga haysataa Kenya hadana badan rabta inay haysato qof habiyo ku hadaaqay maarag marka laga reebo dhalinyaro taageersada fikriga Maxamed Cabdullaahi farmaajo siyaasiin meel soo fariisatay maarag waa may farmaajo ay ku xumeynayeen
marka ayagu xukun ku qabtaan waxay ku leeyeen wadaniyad waxay ku soo jiraan oo beena ayagu xiliga interest ka raadinayo madaxweynuhu ku xigeen inay gobolkan ka dhigtaan hadii madaxweynuhu ku xigeen ay ka waayeen koonfur galbeedna shabeelada hoose inay la go'aano banaadir state wax la yiraahdo inay ku biiraan ay sameeyaan bay bacol la isku dhaafo soomaad garan bay bacol la isku dhaafo kaas ay raadinayaan marka sida aawgeedi أول بيء وجبايا أنا أقول لها هذه الدولة دي ماذا نسأل كوسين صعدوا سيدو عبد العزيز أول شيء يعني نقول إيسا خير غير كلا الدولة دين كروا نبى إن محاكم الدنيا تبانا حوحة لسه هذه كلا يبغوا الله يبيني نجين برلمان قبيلة كجوجنا قدومي برلمان كان يقول مثل يا رئيس الوزراء دارات بو مثل حسن كان يمكن وحي مثل غير فرعون مثل يا ما قلت يا رئيس الوزراء كحجينك يقدومي عقل كسرة إن إساقو مثل أمدير أو مثل يا وكذا قبيلة كوا ضفرنا سومات قرن قدومي كحجينك لبعض البرلمان كم كواد بيش جاءنا إن شناد ومثل يا وكذا قبيلة كفرنا مرك أنا قاعد والدنيا تبان إيسو الدولة دين إيسا والدنيا تبان أدي لسه ضون إيسا يتوبي لي أدي قاعد كنتي واتس إلو دي أدي قاعد جيجي تجاي أدي قاعد نانتو كسور دلي أدي قاعد يري أوبا أنا لف إيو على الشباب وإسكوميت أدي قاعد أوصل صحيح لبعض كشري يتوانكي أفري يتوانكي يتوبي واتس إلو سنتهاي إن أتكتي يتوبي ولا لا نهاي أدي قاعد بيندم برا بروشيد لبريجينا يا فيديو فيديو هري أوجو هتلاقي اسمه دعوة دمية حسن محي شاد ميا ويجبيان هذا سؤال شاد كهجة جواب أنا كهجة جوابه ويجبيان من نقالة ويجبيان من سياسة ويجبيان من درحمة ويجبيان إذا كفدرالك يوجد نوع كلا صوبه دونا هدي لغو كلا بحه دولة دم الصومالية بطلان حاجة يفرسا أنا جانا برتين أنا فرنينا ده وعلى كلا نقول بدي مشو قاري كري هجارو ها أركان أمريكا هدي أي دولة دم كلا جودا سميسن الله هايان أي سميسن كران أفر إستغاشن كي كون سغال بقول سغاشن أفر تي أي سميسن الله هايان أو هبله بتري وفطرلس لقي جلين يجي أو بتري لقو حرين يجي أو مقدش وقوي كافر لوكال الدقي محاكو كاني كاسين كركاد الله سكوس أو كذي مركا أيقو يسود ليان أي دولة سميسن الله هايان دولة دم هذا الصومال لا أنت ذي لأن نولان كلين وين أوجادين هذا وين كبرين صار لما هوتيل وحمر لقى ديسيو أي صومالي سوق تماذيو أمدي صومالي هذا الصور ورسال ديسيو مركا أركان أي كبرين ولو كائس كلا ده هلو كلا تجا هذا حيسو صار سوليل سوليل هلا يسكو يعني هيسكو نحو صار إستدايا أوعنا نحبه الصومالنا هلا صومال ده حذين هكب بعضه أنا جرى حدود سين كدر إيش ليه هذا إيشك إن جزيرة إيشين كدر يو نمبر أفر إيريد هذا أي كبل عوان دون تاده دولة نمط ساسة نقولها وزير قرر فافين ده إن بطلان ده يسوي يقوى هذا إن لغونا كمبيري دستوركا that's right إن لغونا كمدستوركا دستوركا إن لغونا كم وواح واجبة فدرال نمط والجوه الشيء فدرال نمط معهن إن أدبان بغنت هايوت هادنا حصوص تادي أي مقنت هاي أنا وريا أنا واحد يقوى أي مكوشي يقى أنا قا إن ليه إن توبت كينا دي اللي مريفة وإن أي توبت كينان وإن أي توبت كينان وبياشو دي قاركو دي عاوة جي بقل سنة كهر جيري يو دي هدي ديب لوصو نوليو أي شنشان دقيق نالي جوغان غير كمانتا نوع الوحط لايو وحي وشيقي لهايين هدو إلهي نقا أقلال لها عاوة أبو بياشو دي نمان كان قيلنا يا غير هراب قاركوضا هدي لوصو نولي لها عابا ووحي أفكوضا كقنا لها يين ونوكو إستاكا كوكا هذين عينو أي الدين تو أفكو نوغو عنقريين أي قاد دين تنبري أي أفكوضا كقنا لها يين والله وبالله وطلع وحان دولة دي ما أقونين قف كالون دارو قف كالون هبيئة هنا دوم دحوينة كنوغضان وي مسيران وحقبت كوضلن وحاويان ناك لكو بصدو مسوق ماسوق يقشن اي بقتي لالوش يو مشار لجرتو عيدن قولن تضوضي لجرتو مسير اي بلايو هدي ودنية بانا اي لسو اي صوجي لايان حالان نحذي بحبلها صوماليات لقينا يا لوغو ايبنا يا يه حالان هفوتك ديو مفوتك دين كري بنتي سواي حالان ويرركو مقا ذكرو حسن علي قاري فرماجي ميش لغير رعي وحالان عيدن كمركا يفراها كقاذين حسن علي قاري فرماجي عيدن كمركا een maxaa ku jiraa database markay u sameeyaan oo indho iyo fara laga qaaday in ciidanka oo kaar loo sameeyay kaar caafimaad loo sameeyay kadib waxay u soo jeesteen xalane xalane intay u soo jeesteen waxay yiraahdeen doorashada kadib farmaajo wuxuu lahayn waa inuu soo noqonayo ismooday doorashada kadib qorshaha wuxuu ahaa ama doorashada ka horbo waqtiga uu saamixi waay in safaarad walba container xamar dhex fadhiiso ay safaaradeeda xamar ka dhisato xalana loo beddelo xir ciidan هذا سلاكي لو بدلو أما جرانك دياردها يعني ما دام القبطان الصومالي لقادر ربي حلقة يا إن لو بدل على ربي ماشى لقى الراعي فرماجي إيقيرة ماشى واي ماشى لقى صور راعي فرماجي وحلقة كوايي ولا يسوقو تقاي يا نمان كان ودنية درام نبتا ورا فرماجي ننكي كسو هرجيدة ننكي تاقرس ننكي والبدل هنطي نوشيه وي وناكسنة قفك كريدت كيسو ملا محيسن كان والا سيانيو
قفك بناء دنكا كريديت كيس وين لسيا بركا رودة كهذا له إيه ذنك يفرماج أول نسي يا أيه أدوية آخر مشرق مغرب وكل درة إيه ذنك يعني إرتري ووالي يبصدي إرتري محيلون قوتي أنا إرتري أنا محيلون قوتي والي يبصدي فرماج إنه أسرع استوك تكلي يا أول من يقولها هبنك وراء لجوب رجيه فلكنا فلكنا واقي إنه قبتي أنت فلكنا وفلك إيه ذنك فلكنا وإيه ذنك إرتري وكم كان مركي إلا الله أنا وحشو كريواي حتى والله وبيع وطلع ذلك نوع عصام الحبين ما تنوع هير تاني وعى إنه كاوك صوب بدني كلين way jabayaan maanta ay jabayaan biri ay jabi doonaan mustaqbalka ay jabi doonaan waayo xaq iyo baadil meel ma wada galan iyo ustaan way colonel gell su'aal hadaan ku waydiyo gudoomiye ku xigeenkii hore amniga iyo siyaasada gobolka banaadir oo farmaajo jikada wax ugu karin jiray markii dambana la dalacsiyay oo markayse la yiraa cali yara cali markayse u dhashay markayse xabar gidir waliba caayir بيش بحر دبي أما غير عيو وحصوقة تصور أسكري دجل أو مريفلاة أو معنيه أستانت قرن كصومالي حيران يا أستانت استيت كماي لاند كصو ماركة يسمى معنيه على كإتوبيا صوقة تي هاس إتوبيا نشتي وحكو صوقة رئيسية تن وأكو آخرين دونا لفظ دجا رياديسي كان مال كستو أو وشوجو قف كي صافر سمايا أجر أيو شقيستي دلك يا دتكنا أبال أيو كله يهي ولبا وإن سفالحن الله بيو سيو تصالو أقول نقضه كوا كله نكان باصبر يربو هيستا هباين تمعنيد وحوي أسكري جان وحولي يهي دجل أو مرفلاها وإن لسود دلا قفكي سود دلنا أجري حسنات بوسوه ليا علي يرى علي هدو سيد اللي يهي بل حسين عيديد ماركي سيتوبيان مكينين ميا علي محمد جيدي كورن ما أركيس معنيه كورن هجامياش هوية بل وحكده ما حد لا ذا واكن عدين تيسي علي يرى علي ناقرابه الله فري ما أنت وكليتا ومسيرسن علي يرى علي نك اللي يراه ناقرابه الله فري مسيرسن وكليتا ما أنت وكليتا يعني واحد ما أنت نكوشي جاي قف والبو عيقا كميتا واح قرية قانو عمبا واح برتاي هدي قلاداتك عيقا اي صوص سمايين او كلي لي هدي لداويسين لها ما ديب لوغو سوعلين لها آسي ريفيشن اما مراجع حالا دي ديب لوغو سوعلين لها ان والله نكي دمير لو وحيشون لها فهير كان هبيها اللي يرادو واح والبو قلادات السياسيين تود اي سمايين او هدان عيقا عمولو اسكو طوغن عيقا كسونو قنويسو هداي اخرين لها يين يعني هذا دمير لين وحشون لها لكن ده كان دمير ملها أنا وحنا بقى قاعدين من الدراسات مدة عن سماء وحنا قاعدين من كبيها غير كان كبيها ليه رادو إن دانك اللي جبيو لا إسكت دعيو يا لا إسكت كله لا يو الله توصينا لمشة ديار أطة هاي لجو مرسين كرين إلى مركز يكون هاي نمستي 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 المعذرة لنا مركز يكون هاي وأقعدي دراسات مدة عن سماء والله وأقعدي واي دالمين واي دول ذي ما ذو حيوان قارن كجري كجاري إيبسو سان كوشي جاي واي تام ويلكا ويلكا أس دراويش تكونفر قلبت واي ساني وملاينا يو هدي الله صاحه بيجي هدي الله صاحه بينن هواي سيء علي ياري يو علي ياري إسكب دابو نين ميل وران ما أنت مجرو شلي فرماجو تاجر سنا ما أنت حسنو واحد قر قريا بري نينك كلمة ذو تاجرة دين نين واحد واي إن باصور يوروبيانو هستا غير سويدن واي علي يرى علي بوست ديسا علي يرى علي بوست ديس او قري ديقل مرفاه اسمين يلا جوغا بوست داسي سكرين شوت كان كاقاتي كاقاتا هدي اسكري غاس ميل على الميشو جوغا هلا صوحا بايا يو يري هداي سورة قل نقطة إن لديلو انا غا اسمين دعوات كاقفرين واسا جوغا اسمين علي يرى علي نيروبي هتلال هكونا حبنو ماليستو وحو دوانا هسمايو لكن اسمين دعوات كاقفرين تير ديغلي مرفله انت اداونيسا حدو ديغانادان جوغو كونفور غلبيدنا اسكريغا ديغانادي سو جوغا تيدا كلا وحان كو شيغيا استاد وهي ديارينيان عبد العزيز حسن لفت غرين وا خيرينا يا حله خيري واخ نوعاس وها لا ديارينيا حدي كو سو غارت حدي كلا اادن مدوب ايا جير اي ربال ان اي لا ييشان وقتيه سو سودو ام بهبين دم هنقد ام بيري هنقتو شركاسين وهي ودارنان دونا إن خير ميلان حنيه لقى قبطه حنيه سي او
إن عبد العزيز الحيرة ما دام وقت لي صورنا ما دام إحنا عايزين ليه ده هذا إيه أصلاً أستاذ هل شيء نقول شيء يا ده كتير اللي مرشون وانو شيء يا سياسيين تكفر قبل وانو شيء يا واحد وقعد إنسان عيد واحد جرتوا أو يهودي نصارى ده كهلس يهود ويهود من فلسطين ما تقول كذا كم جماعة إيسا نصارى ووحي قاله أو كريستانا يعني كاثوليك يو أردوغان ساليرة دا أردوغان سوا إن إثيوبيا يروشكي يسربي يغريغويات كاثوليك نوا كريستانتا عيد القرآن وحيلها هاي ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملة إبراهيم يعني إن يهود يو نصارى برغالي كامل نقول يعني إلا كوقات أتكن نقطت أتكن هو ذوقات دقلي مريفلو إيه على صوت درسان دورو إيه حشيشة حمر كعبة إلى إيه لوش كلا صوصية سياسي كشاجة إيه على وش يصير عيار كا إيه دمير كي تدني ماذا إيه جاجوس نماذا كديك تي جرادو إيه دقلي مريفلا ملايين كا إيه سياسيين تي حلي بانا ذا إيه عبد العزيز قديسي أديك هذا نايو أنت دقي سنة إسا إيه سومالي ذا كلا دري دارات بو وحلو شيء جود هان قاسة ديجلي مرفلا وحنو شيء انت بقولك بس عشان إيش أنت ديجلي مرفلا تاجر سن ما تهلكن كان إيه حالا ما تتاجن إيه أونلاين كا عيد عن سوق عتي يهود إيه نصارى أما قالوا خالي كامن نقطة يعني مركز سياسة إدن نقطة إلا كبقات أذكر نقطة لما كان هبي هنا خالي نجمن نقطة يعني إلا أنا عيق عن أقولانه إلى الحكومة إيوه بين هولدر إنه إنه نقضي إنه قلنك عيقا نوقفتان خالي نوغا ما نقونا يان سياسة صوماليا إلا هل شيء ماهنة أي غالي نوغا نقونا يان تاسي أوه إنان أقولانو دبكا يسوشي دين إنان أنقر بنزين كشبنو مريو ديك لإنو كلافرانو دولد نمدو إركا كما سوى دقين هشي سوها صوماليا هل دل بيلي لهي لكن واكل ديغان سياسة حزب ماهن برلمان قبيلة كفرنا هذه تالو وايو سو در إدارة نحذينا كبها أنا جي نما كان مريو ديك أينو كلا فرانو دب كان شدنا البنزين يدلبن ديان قبطين دونا سمدها نوع ساتو عبد العزيز الوحي ويري غير والبو إي شخصي والبنر غير كي سو ديب أغو سو نقون حدودي سو حرم استاذ واي كورنيل جيل ماركيس علي يري وحو يري هلا سود دي لسو لغم يابا إساقنو كاردين تواتا سؤال mid labaad ma mooda inay soo raaceen marka nimankii hawiye aha siyaasiyintooda iyo qaaqlayaashooda inay digil aw mirifle naxayb ay u qabaan macni dhamaantood inay u mideysan yihiin in dadkan lagu maado su'aasha saddexaad waxa weeye xasan sheekh maxamuud beeshiis waxa la shiray markayse shirkaasi waa intaan ka sheegay haddana maantay macni xisbiga manshil oo digil aw miriflaha u dhashay qoomiyadda mainland oo shariif xasan uu hoggaaminayo shir albaabada u xiray sira uu la galay محو شيغا يابي كولتاي موحولي هاي ماركي سامعني انا يسكري كيك وسامايا ستيت كيني ماركي سامي دب كشدا ادي رايك بوي وحنملا انا يكرر الجيل انو موت يركجرو لكن وسوغي دا بيد لايباري ان مشرف حسن باشر للياشي كوحدي سوري استاذ كوحدي مانشيل معارض كوها وناجي هراب انو نقانو شير لك قلايبا حسن معني مانطي محاد